जैसा कि आप लोग को मालूम है, अज़ान और ख़ुतबे के मुसाबक़े की हमारी ये तीसरी नशिस्त है। लिहाजा बिला ताख़ीर के हम हमारे फ़रए सालिस अज़ान के मुसाहिम नंबर 9 साद नांदेड़ मुतअल्लिम अरबी अव्वल को दावत देते हैं मौसूफ़ तशरीफ़ लाएँ और मक़ाम रस्त में अज़ान पेश फ़रमाएँ। फ़रए सालिस अज़ान के मुसाहिम नंबर 9 साद नांदेड़। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر،
मौसूफ़ ने मकाम रस्त में बेहतरीन अज़ान पढ़ सुनाई। अब मैं फ़रे राबे ख़ुतबा मुसाहिम नंबर 18 को दावत देता हूँ। अब्दुल क़य्यूम बांका अरबी सोम मौसूफ़ तशरीफ़ लाएँ और अनिल महब्बह पर अपना ख़ुतबा पेश फरमाएँ। अल्हम्दुलिल्लाहि الذي नज़्ज़ह क़ुलूब औलियाइही अनिल इल्तिफ़ाति इला ज़ुख़्रुफ़ि الدنيا ونظرته وصفى أسرارهم من ملاحظة غير حضرته ثم كشف لهم عن سبحات وجهه حتى احترقت بنار محبته ثم احتجب عنها بكنه جلاله حتى تاهت في بيداء كبريائه وعظمته فبقيت غرقا في بحر معرفته ومحترقة بنار محبته. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله خاتم الأنبياء بكمال نبوته صلى الله عليه وعلى آله وأصحابه سادة الخلق وأئمته وقادة الحق وأزمته وسلم تسليماً كثيراً. أما بعد، فقد قال الله تعالى يحبهم ويحبونه، وقال تعالى في الملائكة يسبحون الليل والنهار لا يفترون، وهذا لا يكون في العادة إلا بالشوق. وقال تعالى قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. وقال تعالى رضي الله عنهم ورضوا عنه. وقال عليه الصلاة والسلام اللهم إني أسألك حبك وحب من يحبك والعمل الذي يبلغني حبك. وقال عليه الصلاة والسلام وأسألك الرضا بعد القضاء وأسألك برد العيش بعد الموت وأسألك لذة النظر إلى وجهك والشوق إلى لقائك. وقال عليه الصلاة والسلام لا يقعد قوم يذكرون الله عز وجل إلا حفتهم الملائكة وغشيتهم الرحمة ونزلت عليهم السكينة وذكرهم الله في من عنده. والسكينة أي الارتياح هو الأنس. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب. بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم فاستغفروه إنه هو الغفور الرحيم. माशा अल्लाह, मौसूफ़ ने उम्दा ख़ुतबा पेश फरमाया। अब मैं फ़रे सालिस अज़ान के मुसाहिम नंबर 13 फ़रे सालिस अज़ान के मुसाहिम नंबर 13 मुस्तफ़ीज़ आसाम मुतअल्लिम एअदादिया को दावत देता हूँ। मौसूफ़ आएँ और मकाम बयात में अज़ान पढ़ सुनाएँ। अल्लाहु अकबर अल्लाहु अकबर أشهد أن لا إله إلا الله
أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. माशाअल्लाह मौसूफ़ ने उम्दा लहजे में अज़ान पढ़ सुनाई। अब मैं फ़रे राबे ख़ुतबा के मुसाहिम नंबर 10 फ़रे राबे ख़ुतबा के मुसाहिम नंबर 10 सैफ़ुल्लाह कटिहार मुतअल्लिम अरबी पंजुम को दावत देता हूँ। मौसूफ़ तशरीफ़ लाएँ और अस्सब्र व शुक्र के उन्वान पर अपना ख़ुतबा पेश फरमाएँ। الحمد لله أهل الحمد والثناء المتفرد برداء الكبرياء المتوحد بصفات المجد والعلاء المؤيد صفوة الأولياء بقوة الصبر على السراء والضراء والشكر على البلاء والنعماء. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله سيد الأنبياء صلى الله عليه وعلى آله سادة الأصفياء وعلى أصحابه قادة البررة الأتقياء، صلاة محروسة بالدوام عن الفناء ومصونة بالتعاقب عن التصرم والانقضاء. أما بعد، فإن الإيمان نصفان، نصف صبر ونصف شكر، فما أشد الاعتناء بهما ومعرفة فضلهما ليتيسر فيهما الفكر. فقد قال الله تعالى: إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. وقال تعالى: وسيجزي الله الشاكرين. وقال تعالى: واصبروا إن الله مع الصابرين. وقال تعالى: واشكروا لي ولا تكفرون. وقال رسول الله صلى الله عليه وسلم:
عجب للمؤمن إن أصابه خير حمد الله وشكر، وإن أصابته مصيبة حمد الله وصبر. فالمؤمن يؤجر في كل أمره حتى في اللقمة يرفعها إلى في امرأته. وقال عليه الصلاة والسلام: إن الله عز وجل يقول: يا عيسى إني باعث من بعدك أمة إن أصابهم ما يحبون حمدوا الله وشكروا، وإن أصابهم ما يكرهون احتسبوا وصبروا، ولا حلم ولا علم. فقال: يا رب كيف يكون هذا لهم ولا حلم ولا علم؟ قال: أعطيهم من حلمي وعلمي. وقال عليه الصلاة والسلام: الطاعم الشاكر بمنزلة الصائم الصابر. وقال عليه الصلاة والسلام: إن العبد إذا سبقت له من الله منزلة لم يبلغها بعمله ابتلاه الله في جسده أو في ماله أو في ولده، ثم صبره على ذلك حتى يبلغه المنزلة التي سبقت له من الله عز وجل. أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر أن الفلك تجري في البحر بنعمة الله ليريكم من آياته إن في ذلك لآيات لكل صبار شكور. بارك الله لي ولكم في القرآن العظيم، ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم، فاستغفروه إنه هو الغفور الرحيم. माशा अल्लाह, मौसूफ़ ने बेहतरीन और उम्दा अंदाज में अपना ख़ुतबा पेश फरमाया। अल्लाह मौसूफ़ को मज़ीद तरक्यात से नवाजे। अब मैं फ़र्अ सालिस अज़ान के मुसाहिम नंबर 14 काशिफ़ जमुई मुतअल्लिम एदादिया को दावत देता हूँ। मौसूफ़ तशरीफ़ लाएँ और मकाम रस्त में अज़ान पढ़ सुनाएँ। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح.
حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. माशाअल्लाह, मौसूफ़ मुब्तदी तालिब इल्म होने के बावजूद मौसूफ़ ने बेहतरीन अंदाज़ में अज़ान पढ़ सुनाया। अल्लाह ताला मौसूफ़ को मज़ीद तरक्कियात से नवाज़े। अब मैं फ़रअ राबे ख़ुतबा के मुसाहिम नंबर 11 अमानुल्लाह हज़ारी बाग मुतअल्लिम अरबी पंजुम को दावत देता हूँ। मौसूफ़ आएँ और अत-तौहीद के उन्वान पर अपना ख़ुतबा पेश फरमाएँ। अल्हम्दुलिल्लाह मुदब्बिरिल मुल्क वल मलकूत المنفرد بالعزة والجبروت الرافع للسماء بغير عماد المقدر فيها أرزاق العباد الذي صرف أعين ذوي القلوب والألباب عن ملاحظة الوسائط والأسباب فلما تحققوا أنه لرزق عباده ضامن وبه كفيل توكلوا عليه فقالوا حسبنا الله ونعم الوكيل. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله قامع الأباطيل الهادي إلى سواء السبيل صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليمًا كثيرًا. أما بعد، فإن التوكل على اختلاف مراتبه منزل من منازل الدين، وكذلك أصله من التوحيد واليقين. فقد قال الله تبارك وتعالى: إن الذين تعبدون من دون الله لا يملكون لكم رزقا فابتغوا عند الله الرزق واعبدوه واشكروا له إليه ترجعون. وقال تعالى: وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين. وقال عليه الصلاة والسلام: إذا سألت فاسأل الله وإذا استعنت فاستعن بالله. واعلم أن الأمة لو اجتمعت على أن ينفعوك بشيء لم ينفعوك إلا بشيء قد كتبه الله لك، ولو اجتمعوا على أن يضروك بشيء لم يضروك إلا بشيء قد كتبه الله عليك. رفعت الأقلام وجفت الصحف. وقال عليه الصلاة والسلام: المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف، وفي كل خير. احرص على ما ينفعك واستعن بالله ولا تعجز. وإن أصابك شيء فلا تقل لو أني فعلت كان كذا وكذا، ولكن قل قدر الله ما شاء فعل، فإن لو تفتح عمل الشيطان. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اذكروا نعمة الله عليكم، هل من خالق غير الله يرزقكم من السماء والأرض؟ لا إله إلا هو، فأنى تؤفكون. بارك الله لي ولكم في القرآن العظيم،
ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم فاستغفروه إنه هو الغفور الرحيم. माशा अल्लाह, ये थे अमानुल्लाह हज़ारी बाग जिन्होंने अपने अछूते अंदाज में ख़ुतबा पेश किया। अब मैं फ़रए राबे के ख़ुतबा के मुसाहिम नंबर 21 ज़बीहुल्लाह कटिहार मुतअल्लिम अरबी सोम को दावत देता हूँ। मौसूफ़ तशरीफ़ लाएँ और ज़म्मुद दुनिया के उन्वान पर अपना ख़ुतबा पेश फरमाएँ। फ़रए राबे ख़ुतबा के मुसाहिम नंबर 21 ज़बीहुल्लाह कटिहार। الحمد لله الذي عرف أولياءه غوائل الدنيا وآفاتها وكشف لهم عن عيوبها وعوراتها فعلموا أن يزيد منكرها على معروفها ولا يفي مرجوها بمخوفها ولا يخلو صفها عن شوائب الكدورات ولا ينفك سرورها عن المنغصات تمني أصحابها سرورا وتعدهم غرورا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله المرسل إلى العالمين بشيرًا ونذيرًا وسراجًا منيرًا صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليمًا كثيرًا. أما بعد، فإن الآيات الواردة في ذم الدنيا وأمثلتها كثيرة، وأكثر القرآن مشتمل على ذم الدنيا وصرف الخلق عنها ودعوتهم إلى الآخرة، بل هو مقصود الأنبياء عليهم السلام ولم يبعثوا إلا لذلك. فالآيات فيها مشهورة وجملة من السنن هنالك مذكورة. فقد قال رسول الله صلى الله عليه وسلم: والله ما الدنيا في الآخرة إلا مثل ما يجعل أحدكم إصبعه في اليم فلينظر بما يرجع. وقال عليه الصلاة والسلام: الدنيا سجن المؤمن وجنة الكافر. وقال عليه الصلاة والسلام: لو كانت الدنيا تعدل عند الله جناح بعوضة ما سقى كافرا منها شربة. وقال عليه الصلاة والسلام: من أحب دنياه أضر بآخرته ومن أحب آخرته أضر بدنياه، فآثروا ما يبقى على ما يفنى. وقال عليه الصلاة والسلام: ما لي وللدنيا وما أنا والدنيا إلا كراكب استظل تحت شجرة ثم راح وتركها. وقال عليه الصلاة والسلام: حب الدنيا رأس كل خطيئة. وقال عليه الصلاة والسلام: كونوا من أبناء الآخرة ولا تكونوا من أبناء الدنيا. أعوذ بالله من الشيطان الرجيم. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. بارك الله لي ولكم في القرآن العظيم، ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم فاستغفروه إنه هو الغفور الرحيم. माशा अल्लाह, मौसूफ़ ने ज़म्मुद दुनिया के उन्वान पर बेहतरीन ख़ुतबा पेश फरमाया। अल्लाह मौसूफ़ के ख़ुतबे को कबूल फ़रमाए। इसके बाद फ़रे सालिस अज़ान के मुसाहिम नंबर 11 असदुल्लाह दहली मुतअल्लिम अरबी पंजुम को दावत देता हूँ। मौसूफ़ आएँ और मकाम कुर्द में अपनी अज़ान पढ़ सुनाएँ। फ़रए सालिस अज़ान के मुसाहिम नंबर 11 असदुल्लाह दहली। الله أكبر
الله أكبر. الله أكبر. الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. माशाअल्लाह, ये थे असदुल्लाह दहली, जिन्होंने मकाम कुर्द में बड़े ही पुरकशिश अंदाज में अज़ान पेश किया। अल्लाह मौसूफ़ की अज़ान को शर्फ़ क़बूलियत से नवाजे। अब मैं फ़रअ राबे ख़ुतबा के मुसाहिम नंबर 22 ज़ियाउद्दीन सुपोल मुतअल्लिम अरबी सोम को दावत देता हूँ, मौसूफ़ तशरीफ़ लाएँ और अस्सब्र व शुक्र के उन्वान पर अपना ख़ुतबा पेश फरमाएँ। फ़रअ राबे ख़ुतबा के मुसाहिम नंबर 22 ज़ियाउद्दीन सुपोल। अल्हम्दुलिल्लाह अहलिल हम्द वस्सनाइल मुतफर्रिद बिरिदाइल किब्रिया المتوحد بصفات المجد والعلاء
المؤيد صفوة الأولياء بقوة الصبر على السراء والضراء والشكر على البلاء والنعماء. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله سيد الأنبياء، صلى الله عليه وعلى آله سادة الأصفياء، وعلى أصحابه قادة البررة الأتقياء، صلاة محروسة بالدوام عن الفناء، ومصونة بالتعاقب عن التسرم والانقضاء. أما بعد، فإن الإيمان نصفان، نصف صبر ونصف شكر، فما أشد الاعتناء بهما ومعرفة فضلهما ليتيسر فيهما الفكر. فقد قال الله تعالى: إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. وقال تعالى: وسيجزي الله الشاكرين. وقال تعالى: واصبروا إن الله مع الصابرين. وقال تعالى: واشكروا لي ولا تكفرون. وقال رسول الله صلى الله عليه وسلم: عجب للمؤمن إن أصابه خير حمد الله وشكر، وإن أصابته مصيبة حمد الله وصبر. فالمؤمن يؤجر في كل أمره حتى في اللقمة يرفعها إلى في امرأته. وقال عليه الصلاة والسلام: إن الله عز وجل يقول: يا عيسى إني باعث من بعدك أمة إن أصابهم ما يحبون حمدوا الله وشكروا، وإن أصابهم ما يكرهون احتسبوا وصبروا، ولا حلم ولا علم. فقال: يا رب كيف يكون هذا لهم ولا حلم ولا علم؟ قال: أعطيهم من حلمي وعلمي. وقال عليه الصلاة والسلام: الطاعم الشاكر بمنزلة الصائم الصابر. وقال عليه الصلاة والسلام: إن العبد إذا سبقت له من الله منزلة لم يبلغها بعمله ابتلاه الله في جسده أو في ماله أو في ولده، ثم صبره على ذلك حتى يبلغه المنزلة التي سبقت له من الله عز وجل. أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر أن الفلك تجري في البحر بنعمة الله ليريكم من آياته إن في ذلك لآيات لكل صبار شكور. بارك الله لي ولكم في القرآن العظيم، ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم، فاستغفروه إنه هو الغفور الرحيم. माशाअल्लाह मौसूफ़ ने अपने मुनफरिद अंदाज में ख़ुतबा पेश फरमाया। अल्लाह मौसूफ़ की काविश को कबूल फरमाए। अब मैं फ़रए सालिस अज़ान के मुसाहिम नंबर 26 अब्दुल्लाह पूना मुतअल्लिम अरबी सोम को दावत देता हूँ, मौसूफ़ तशरीफ़ लाएँ और मकाम कुर्द में अपनी आवाज़ अपनी अज़ान पढ़ सुनाएँ। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह
أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. أشهد أن محمد رسول الله. حي على حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. माशाअल्लाह, सुभान अल्लाह। ये थे जनाब अब्दुल्ला पूना जो मकाम कुर्द में आपके सामने अज़ान पेश कर रहे थे। अज़ीज़ तलबा, आपको मालूम होना चाहिए कि अज़ान शिआर इस्लाम में से है और हमारे दियार में अज़ान के साथ जो जुल्म हो रहा है, हम सब जानते हैं कि हमारे इलाक़ों में जो मुअज़्ज़िन होता है वो होता है जो किसी काम का नहीं होता। हाँ, हालांकि बिलाद इस्लामिया में इसका एहतमाम किया जाता है और किया जाता था, अब भी किया जाता है कि अज़ान सबसे अहसन आवाज़ वाला शख्स दे। इसीलिए लिखा है तारीख़ में कि खिलाफत उस्मानिया में जो अज़ानें होती थी वो हर वक्त के एतबार से लहजे और उसका अंदाज़ भी मुख्तलिफ होता था।
ہمارے یہاں تو ایک خاص لہجہ ہے، ایک خاص انداز ہے، جو بوڑھے چاچا ہوتے ہیں وہ اس انداز میں اذان دیتے ہیں۔ میں نے ایک جگہ پڑھا کہ جن علاقوں میں، بلکہ اس بات کو ہند گجرات کے ایک بڑے قاری صدیق صاحب سانسرودی نے بھی بیان کیا ایک موقع سے، اور فرمایا کہ جن علاقوں میں اذان خوبصورت انداز میں الفاظ کی رعایت کے ساتھ اذان کے کلمات ادا کیے جاتے ہیں، تو ان علاقوں کے لوگوں کے دلوں میں اللہ مودت و محبت ڈال دیتا ہے۔ اور کیوں نہ ہو، جب اللہ کا نام، اللہ کی بڑائی خوب احسن انداز میں بیان کی جائے گی تو اس کی اپنی تاثیر ہے، اور اس کا نتیجہ یہ ہوتا ہے کہ پھر لوگ وہاں کے آپس میں باہم شیر و شکر رہتے ہیں، مل جل کر متحد و متفق ہو کر رہتے ہیں، ان کا آپسی انتشار نہیں ہوتا۔ آج ہم دیکھیں ہمارے ملک ہندوستان کی جو حالت ہے کہ ہمارے مسلمانوں میں بے حد انتشار پایا جا رہا ہے، اور ایک قدم آگے بڑھ کر کہوں تو ہمارے علماء کے طبقے میں بھی بے حد انتشار پایا جا رہا ہے، ایک دوسرے کو تسلیم کرنے کے لیے تیار نہیں ہے۔ ہر ایک اپنی 1.5 انچ کی مسجد الگ بنانا چاہتا ہے، 1.5 انچ کے خانقاہ الگ بنانا چاہتا ہے۔ میں سمجھتا ہوں کہ حضرت قاری صدیق صاحب نے جو فرمایا اور جو میں نے کتاب میں بات پڑھی وہ اس پر 100% صادق آتی ہے کہ جب آپ کے علاقوں میں مسجد کے مناروں سے بلند آواز سے اللہ کے نام کو غلط پکارا جائے گا تو اس کا عذاب اور اس کی سزا یہ ہے کہ ہمارے دلوں میں آپسی اتحاد اور اتفاق ختم ہو جا رہا ہے۔ اسی لیے میرے پیاروں، جامعہ نے شروع سے ان چیزوں پر توجہ دی ہے کہ ہم چاہے عجمی ملک میں رہتے ہیں، چاہے ہم لوگ عجمی ہیں، لیکن ہمارا تعلق رسول عربی صلی اللہ علیہ وسلم سے ہے، تو ہماری اذانیں، ہمارے خطبات عربی انداز کے ہونے چاہیے۔ اور ڈھیروں ایسے واقعات مورخین نے لکھے ہیں، کتابوں میں موجود ہیں کہ کسی بہترین اذان کی وجہ سے کسی غیر مسلم نے اذان سنی اور اذان اس کے دل پر ایسا اثر کر گئی کہ وہ داخل اسلام ہو گیا، کلمہ پڑھ کر مشرب اسلام ہو گیا۔ اور ایسے حالات میں جب ہمارے ملک میں ہمارے خلاف چالیں چلی جا رہی ہے، سازشیں کی جا رہی ہیں، اب کا ہندوستان وہ ہندوستان نہیں ہے جہاں ہم کھلے الفاظ میں اسلام کی بات بھی کر سکیں۔ آئندہ اس کی بھی کوششیں جاری ہیں۔ میں آپ لوگوں سے مؤدبانہ، عاجزانہ التماس اور گزارش کروں گا کہ ہمارے یہاں پڑھنے والا کوئی طالب علم ایسا نہ ہو جس کی اذان خوبصورت نہ ہو، اس لیے کہ ہمارے پاس ایک یہ ایسی دعوت باقی ہے، اور اللہ کرے تا قیامت باقی رہے، اس کی بھی کوشش جاری ہے کہ یہ بھی چھین لی جائے۔ اگر ہم نے اپنے میناروں کی آوازوں کو آج بھی درست نہیں کیا، آپ کو کیا لگتا ہے کہ ہم 5 وقت اذان پکاریں بھدی آواز میں، جس کے الفاظ بھی درست نہ ہو، ہمارے لوگوں کو پسند نہیں آتا، غیروں کو کیسے پسند آئے گا؟ آپ تصور کریں نا، بعض لوگ ناپسند اس لیے بھی کرتے ہیں کہ وہ کہتے ہیں کہ ان کی اذانیں اس طریقے سے ہیں، اور یہ اذان، ان کی اذان سے خود یہ نہیں اٹھتے، پھر آواز کیوں لگاتے ہیں؟ حالانکہ ان کو یہ چیز سمجھ میں نہیں آئے گی۔ ہمیں اس کو مؤثر بنانا پڑے گا۔ اگر ہماری مسجدوں سے ابھی جس بچے نے اذان دی، عبداللہ نے، اللہ اس کو جزائے خیر دے، ایسی اذانیں اگر فجر میں ہونے لگ جائیں اور اس کی دعوت چلائی جائے تو آپ کو کیا لگتا ہے لوگ ایسی اذان سن کر بھی بستر پر پڑے رہیں گے؟ نہیں ہو سکتا۔ اگر ایمان دل میں ہے اور کوئی عذر نہیں ہے، مجال نہیں کہ بندہ مسجد میں نہ آئے۔ میں اپنا ذاتی واقعہ آپ کو سناتا ہوں۔ غالباً سال گزشتہ ہی ہمارے جامعہ کے استاد ہیں مفتی فیضان دھلیا، ان کے نکاح میں جانے کا اتفاق ہوا، تو میں اور قاری وسیم صاحب ساتھ تھے۔ تو دھلیا ایک مدرسہ ہے،
نام بھول رہا ہوں میں اس مدرسے کا، اس کے سڑک کے کنارے ایک جو ہے شاندار مسجد بنی ہے. مسجد دیکھ کر آپ کا بھی دل خوش ہو جائے ایسا اس کا ڈیزائن کیا گیا. ہمارے یہاں عموماً ایسی مسجد نہیں ہوتی ہے. نئی تھی، اچھی تھی، تو میرے دل میں ایسی کوئی مسجد دیکھتا ہوں یا کوئی بھی ایسی جگہ جاتا ہوں تو دل میں داعیہ خود آتا ہے کہ اگر موقع ملے تو اذان نماز پڑھائیں، کیونکہ ممکن ہے اس علاقے کے لوگوں نے اچھی اذان سنی ہی نہ ہو. تو میں نے گزارش کی، اتفاق سے پہچان والے نکل گئے، امام صاحب مؤذن صاحب قاری صاحب بہت اچھی اذان دیجیے آپ. میں نے اذان دی. سڑکوں پر جو لوگ دکانوں میں چہل قدمی کر رہے تھے وہ مسجد کے باہر آ کر کھڑے ہو گئے اذان سننے کے لیے. آپ اندازہ کیجئے کہ ہماری مسجدیں اچھی اذانوں سے محروم ہیں. ہمارے میناروں سے جو اذان گونجنی چاہیے وہ نہیں گونج رہی ہیں. اسی مقصد نیک کے تحت حضرت رئیس جامعہ کے مشورے سے الحمدللہ ہمارا یہ تیسرا سال ہے کہ آپ کے لیے، اس سے پہلے جامعہ نے کل ہند کے لیبل پر بھی اذان کے مسابقات کرائے. مقصد کیا تھا؟ مقصد یہی تھا کہ ہمارے ہندوستان کے ہر علاقے کی ہر مسجد کے میناروں سے اذان ایسی گونجے کہ جو سیدھے دل پر اثر کرے. میں نے کل رات کو آپ کو سنایا کہ بعض ایسی عورتیں جن کا آپ ڈھانچہ دیکھیں گے تو سیدھے سمجھ میں آئے گا کہ ان کو خدا رسول سے کوئی مطلب نہیں ہے. بے دین لوگ، دہریے لوگ، لیکن جب انہوں نے کسی مسلم علاقے میں وہ آئے، اب گھومنے کا ایک زمانہ ہے، لوگ ٹورسٹ بن کر ٹور کرنے کے لیے جاتے ہیں الگ الگ علاقوں میں، جب انہوں نے مسجد سے دی جانے والی خوبصورت اذان کو سنا وہ بے تحاشا رونے لگ گئے کہ کیا ہے یہ، کیسی آواز ہے. ہم نے گانے سنے ہیں، ہم نے دنیا کی میوزکس کو سنا ہے، لیکن نہ کوئی میوزک ہے، نہ کوئی اس میں گٹار ہے، نہ اور دوسری چیزیں استعمال کی گئی. صرف اللہ کی آواز کو بہترین انداز میں خوبصورت لب و لہجے میں پکارا گیا. ایک غیر مسلم خاتون کے دل پر وہ چیز اتنی اثر کر رہی ہے کہ وہ بے تحاشا رو رہی ہے. اس کو پتہ نہیں کیا ہے یہ، لیکن رو رہی ہے. اگر ایسی اذانیں ہمارے مسجدوں سے ہوں، ہمیں کسی کو بتانے کی ضرورت نہیں پڑے گی کہ اسلام کیا ہے. ایک چھوٹا سا واقعہ سنا کر میں مجلس کا اختتام کرتا ہوں. ہمیشہ میں جہاں کہیں اذان پر بات ہوتی ہے میں واقعہ ضرور سناتا ہوں. اذان ہمارے لیے بہت بڑی دعوت ہے. اذان ہمارے لیے بہت بڑی دعوت ہے. ایک عیسائی شخص، اس کی بیٹی اسلام کا لٹریچر پڑھ کر مسلمان ہونا چاہتی تھی. باپ بڑا سمجھا رہا تھا کہ اسلام میں برائیاں ہیں، جو عیسائی لوگ ہوتے ہیں ان کو بذاتہ بتایا جاتا ہے کہ اسلام میں خرابیاں ہیں. بہت سارے عیسائی ان کو پتہ ہی نہیں اسلام کیا ہے، ان کو غلط بتایا جاتا ہے. ہمارے ملک میں بھی یہ چیز چلتی ہے کہ جان بوجھ کر قرآن کے وہ واقعات یا قرآن کے وہ احکام جو ہیں کسی اور حوالے سے، کسی اور موقع کے، لیکن وہ پیش کرتے ہیں کہ دیکھو قرآن اسلام یہ بتاتا ہے، اور ہندوؤں کو اور ہمارے برادران وطن کو، عیسائیوں کو جو ہے اسلام سے بدزن کرنے کی کوشش کرتے ہیں. تو اس شخص نے اپنی طرف سے پوری کوشش کی کہ میری بیٹی کو میں سمجھا لوں اور وہ اسلام میں داخل نہ ہو، لیکن وہ نہیں مان رہی تھی. لیکن ایک دن ایسا ہوا کہ کوئی مسافر آیا، اذان کا وقت ہوا، مسجد میں داخل ہوا اور اس نے اذان کہی، اور بڑی بھدی اذان کہی. تو جب اس کی بیٹی نے اذان سنی تو اس نے کہا کہ ابا یہ کیسی آواز ہے؟ کہا کہ یہ مسلمانوں کی سب سے عظیم عبادت ہے، مسلمانوں کی سب سے عظیم عبادت ہے. تو وہ بڑی متاثر ہوئی کہ اتنی بڑی عبادت کو ایسے انجام دیتے ہیں لوگ، نہ آواز اچھی ہے نہ انداز اچھا ہے. اور اس کے دل میں قدر نفرت آ گئی. تو اس کے باپ نے موقع غنیمت جانا، مزید لوہا گرم تھا، ہتھوڑا مار دیا اور وہ متنفر ہو گئی اسلام سے. چنانچہ اس کا باپ خوشی میں ہدیہ لے کر آیا. جس نے اذان دی تھی اس کو بڑے ہدیہ تحائف پیش کیے. وہ بڑا خوش ہوا، کہا کہ کس چیز نے آپ کو ابھارا ہدیہ دینے پر؟ کون سا ایسا عمل ہے؟ کہا کہ جو آپ نے اذان دی ہے نا اس کی وجہ سے میں آپ کو ہدیہ پیش کر رہا ہوں. اور خوش ہو گیا، میری اذان اتنی اچھی ہے. کہا کہ نہیں ایسی بات نہیں، میں سالوں سے اپنی بچی کو اسلام سے متنفر کرنے کی کوشش کر رہا تھا لیکن میں ناکام رہا، اور میرے اتنے سالوں کی محنت کام نہیں آ رہی تھی، آپ کے اس اذان نے کر دیا.
اور میری بچی نے آپ کی اذان سنی، اب وہ اس پر قائل ہو گئی کہ اب وہ اسلام میں داخل نہیں ہونا چاہتی۔ اب بتائیے میرے پیارو کہ ایک اذان جو دعوت تھی، جب اس کو صحیح طریقے سے انجام نہیں دیا گیا تو مانع دخول اسلام ہو گیا۔ اسی طریقے سے بہت سارے واقعات ایسے بھی ہیں کہ اچھی اذان سنیں اور اچھی اذان سن کر کلمہ پڑھ کر مسلمان ہو گئے۔ ایسے یوٹیوب پر آپ کو ڈھیروں واقعات مل جائیں گے، کتابوں میں بھی لکھے ہوئے ہیں۔ یورپ میں لوگ اچھی اچھی اذانیں سن کر مسلمان ہو رہے ہیں، ہمارے ملک میں ضرورت نہیں ہے۔ آپ سب نیت کرتے ہیں انشاءاللہ۔ ہمارا مقصد صرف یہ نہیں کہ ہم یہ 20-30 طلبہ کو پیش کر دیں بس، ہم تو یہ چاہتے ہیں ہمارے یہاں 9,500 طلبہ ہیں، یہ 9,500 طلبہ اچھی اذانیں سیکھیں اور یہ 9,500 مسجدوں کے میناروں سے اچھی اذان کو پکاریں، کریں گے انشاءاللہ۔ مایوس ہونے کی ضرورت نہیں ہے۔ ہمارے پاس جو طلبہ اچھی اذانیں دے رہے ہیں، آپ ان سے رابطہ کریں، آپ ان سے سیکھیں، ان سے وقت لے کر مشق کریں، انشاءاللہ اللہ ہمارے اس عمل سے بھی راضی ہوگا۔ اللہ تعالی ہمیں اچھی اذان سیکھنے کی توفیق عطا فرمائے۔ دعا پڑھ لیجئے، سبحان اللہ و بحمدہ، سبحان